که یقینم نرازی سباله ما تراشی چه فوتوانیم در توخه اوس پتانو که بس سره ایسی چو نی خضا به ایسی چو گنی او خضی بس پانینی نخون بیلاغایی چه در پسی با خضی رازی و نیسی بده و بوزی بده شرم و کئی خوارشی پا خبر پویه گئی که نا ملک در نه سیلاب یاوڑو ملک در نه ده بی حیائی سیلاب یاوڑو ملک در نه تباکی گی لگیا ده تاسو پا کم قهر اختا ای راشی سبا یا اخبار بم کته نی چه ده لاور اخبار ده او که ده پنده ده چالی دلی ده جنگ پنده ده از ما مرگره سوی میدر لیدلی هم دیکن خزی ایسی چوگانیم لیدلی دی آقا کتای کتای ایسی چوگانا ناستا دا ورطا اول دارگنی ناستی دی آو ڈی ایس پی گنی تا سلوٹ کی گی خزی سرکاری آرڈر شوی دے چه 5% خزی با پا دفترو کی نو کری گی 5% آر دفتر کی ٹیلیفون میکنی کی جنکای ناستی دی کنا تا خو 1817 ڈال کا التا اپریٹر داغی سر دا کونترو گندی غٹکون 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 1-7 کر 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 آلکا سبلا و در باندی کور دی وران شا وی جی بیزی اوما رش دیر دی رش نوا کونتر سر بیزی تاسو خیال را گی ستا ملک دا بے حیائی سیلا بیاوڑو راش دا خبر با سبا در تا پا کوئٹائی کے قوم چستا پا کوچی بازار و مینہ بازار کے سال دے واللہ کم پریدم زما دا جون ما تا خدای را کرے دے زما مرگ و جون زما دا خدای پا لاس کی دی پریدم امنا بل دا پیغمبر خیرے والا ہے لن یفلح قومن اغا قوم با خورز نگوری چه کم قوم سربرا خزوی دادا بخاری حدیث تے دادا مسلم حدیث تے دادا ابو داود حدیث تے دادا ترمیزی حدیث تے پا دے سلور کتابونو کے دادا پیغمبر خیرارا غلی دا چه اغا قوم با خورز نگوری چه کم قوم سربرا خزا جوڑکی تیر نشانی پا کم زیا که دا غشوان که اگه قوم بخور از نگود بلده چه دزمک پسر دا طول دنیا دا پارلیمنٹ ممبرانو خواهی دزمک پسر پا طول دنیا که چه دا پارلیمنٹ ممبرم چرتا خرشوی پا طول دنیا که دا مثالو خواهی ستا دا پارلیمنٹ ممبران دا غویانو پشان پا منڈائی کی خرسی دا کنا زمونگ دا قبائلو یو ممبر دے دوز آیا خرسو اول پا نواز شریف خرسو بیا پا دے محترم خرسو آلک غریبو زیاد دوز آیا خرسو اس پا بجارو کدو اسی پلن ناز دی دوز آیا خرسو دا پارلیمنٹ ممبر چی خرسی اگا پارلیمنٹ بس سکی دے ملک دا پارا بیا پا ملکی او گورا دا شریعت دا بل ناما آغستے شوی دا ناما دا بیانونا پی او گورا اعتزاز اصن بیان ورکی چی چا دا شریعت نم پی سملے کی واغستو بسترا دیوالی او کور تا دیزی ورکرے دے کنا او دپسن یو چگا ہوا ہی کنا تاسو خیال راگی دا دا وزیر داخلہ بیان دے بیا وزیر اعظم بیان ورکی چی لاس پر کول چی دی دا بے مناسب دی اس ویلی چا دی حالکہ ما ویلی دی چی لاس پر کد غلنا ما ویلی
دا خو قرآن ویلی دی چا سارق و سارقت فقط و ایدیهما جزاء بما کسب نکالا من اللہ. قرآن ویلی دی چی دغل سڑی او دغل خزن لاس پرے کئی نو دا قرآن وینا تبی مناسب ویل او ورت زیاتے ویل اس پا دی بچ فتوا لگا ویل سو چکی. قرآن وینا تا اٹل فیصلے تا ستا دا پارلیمنٹ دا روٹی خلاصو وینا چی دا آخو دی زب سرو چشم قبول کم او زما دا قرآن وینا تا دی تن بے مناسب ہوئے. عزیزان ملک دی سٹیج باندے والا آر دے چستا پا ملک نن سوک دا شریعت ناما نشی اغستے دیکھو او گو رہے شیعو توائم چھ دے امام حسین جگڑا پسوا دے یزید سرا پسے جگڑا ہوا تو جگڑا پا دین ہوا کن چھ پا دین ہوا زانی پہ قربان کا او یزید تے سر ٹیٹ نکڑو نن منتم پاغ حکومت زان قربانول پکار دی چھ کم حکومت پا دے ملک شریعت نراوستل غواری تاسو خیال را گئی دیکھو گو رہی دا شریعت خو سیمپل خبر ادا اے پغبر گوڑان دا شئی پا دفتروں کے ناس تا پا موٹروں کے ناس پا فالجو والے شئی پغبر گو کے نئی پا ٹپ اڑان دا شئی ننستا پا ملکے یو غلنا لاس غصوم یو غلنا کہ پٹول صوبہ سرت کی چا دغلا نامہ واغستا زما دا گیرہ پا متیازو کلا کئی نن ٹول ملک غل ولی دے غل زکا دے چا پوئی دے چا پا ملک غل دا پارا سزا نیشتا ستا دا لاد می کالے جوڑ کرے قانون پاغی کے ہر شے بیلے بل دے جی دغلا کرے دا او زمان مخ کے کرے دا وکیل سے پیرا پاسی جی پلانی سن کے پلانی جج دا فیصلہ کرے ہوا دا قسمہ غلی پا زمانت پریخے ہو لہذا دا بیلے بل دا جج مجسٹریٹ پا زمانت پری آ سبا بیاتا اکڑی بریت راو غرزی چی پرونے درنا بکس پٹکڑے سبا درنا خزا پٹک تاسو خیال رہا سرے امر کا پرانا عورت ویولا آونی ویش چونی ویشی غرنجی گی تاورتا وکیلان نیولی دی سیبا دا خز دا پرتگنم پی خلاص شے دا وکیلانو پی اخراجاتو باندے آ دا پانسی گاڑ کے پروتی ہاں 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 غرب حکومت پی بدل شے چی حکومت بدل شی آ سربراہ اعلانو کی چی ٹول پانسی والا میں پا عمری قید بدل کر زما دراتلو پا خوشحالے کی و تا خدای تورو خاورو لبوزا تورو خاورو للارشی ساب ظالم دی سنگا پرے ہو اخو ظالمو پردے کورے اوران کرے ہو نو تا پا خپلو راتلو خوشحالے کی ظالم پرے ہو تستاسو ملک دے سرونا در پوری نیشتا ماما کانی در پوری نختی تستاسو سر دے اول خود سرشتا نا کشتا بیا دی دمرا دمرا ویخت پریخی دی چا سم از غدر کیا ویخت راک آگی نوسا کل پسو وی کیا پید دی و کیا پید دی کا شور با زمونگا و چا زمونگ سرون سر در پوری نیشت ملک دا بیدینه سیلا بی آورو ملک دا تبایه سیلا بی آورو کم خدای چی پا ایران کی پا یو منٹ کے دریلہ کا خلق دا ملبے لاندے کولے شی اگا خدا ٹول پاکستانم پا یو منٹ کے دا ملبے لاندے کولے کران دل ادھر باندے دا دا محرم شپا پا دی جماعت کی یاد لرائی چار کلے او گرچ خدا در کو اس بمنی خدا تو گو رائی خزی کابو کئی خزی دا سرمایہ دارو خزی پا کلبونو پا صدر روڈ باندے ہو گو رئی دیرڑو گڑو پشان گرزی
او د غریبانو خزی په کوچی بازار کې وګورئ کپڑے ایک پاو ایک پاو ایک پاو اوس زړه دی وچو خو کین چرته سوال کنه بد په یو لین بروانې ایک پاو ایک پاو او کې پاو ایک پاو د سوق شان صحابه زنده پاو شان صحابه ریخله کې د دانو کې د ټپ کما خلا ده صحابه او نو مال چانه صاحب بچي ما ته ګورې صحابيا بي بي فاطمه وا څوک وا صحابيا بي بي فاطمه